دگہ زہیریگے ہستیں، آئی گوشن باہو ءِ زہیریگ۔ بلے واجہ۔ اے چنچو بنداں ہیں، باز باز ایشی دو بنداں ہیں۔ نوں پہلوان حق گیشتر بجاں یار اجازت ہیں، بلے ایشی دو بنداں، اے چہ کجا شروع باں؟ بلے واجہ ایشی خیر منی پیسرا من گپ جا کہ گٹ ہمراہ نہیں، بلے مسئلہ ایشی اے ٹپ ءِ زل ءِ سرا کئے۔ و ضعیفیں زہیریگے وشیں و شریں، بلے مسئلہ ایشی کہ قبلہ ہی زہیریگا۔ اچھا، چار ایک، چار بندہ جنتے یا پانچ بندہ جنتے، آ پہلوان ءِ مرضی ہے۔ مرضی ہے۔ اے گپ ما عرض کتا کہ آ پہلوان ءِ مرضی ہے، دو رندے ہم جن، چار رندے ہم جن، شش ہم جن، ہشت جن، آ وتی کمال پیش دارگا یا وتی وش گٹی آ چہ وتا پیش داری۔ بلے واجہ۔ اے چیز بند۔ ایشی اے مطلب نہیں کہ دو رندے جاڑے بس کو یا کہ یا رندے جا بس کو، آ پہلوان وتی کمال ہے۔ نی آئی ءِ توارا شما گوشدارے کہ آ چہ کجا کئیت۔ اے زہیروک، اے باہو دشتیاری ءِ خود زہیروک ایں۔ منی جانان ہئی۔ ادا تہ پدا کہ اگر زبر زیر کن، زیادہ ہی کن، وشی واسطہ کہ یعنی کہ دوست بھی آتے کہ چیزے، جی ہاں۔ آواز یعنی ادا چہ کئیت اے باہو ءِ قبلہ زہیری بھی۔ یہ قبلہ توکا روگ باہو۔ روگ۔ یعنی بلوچی زہیریگ، قبلہ زہیریگ، باہو اے تو یعنی زہیریگ۔ قبلہ ہا رواں۔ اے دو سستے قبلہ یا بلوچی توکا کاہاں۔ بلوچی قبلہ ہا رواں۔ جی۔ یعنی شارستانی نباں۔ او اے کیچے نیاں۔ شارستان لائن چہ کراچی ءَ چست بی۔ جی۔ اورماڑا پنسنی گوادرا چہ کیچا کئیت۔ ہو۔ کیچا چہ کہ شارستانا داں مندا ردیگا روان کن۔ اے علاقہ ءَ کہ گی پدا پہ گوادر، سور، پشنی، کسے نا۔ پشکان۔ پشکان و گنز جیوڑی ءَ رسی۔ اے علاقہ سجینا اے شارستان کیچ ءِ لائن کار کن۔ ایشیا چہ جیوڑی ءَ بعد نی رو پہ قبلہ ءَ، قبلہ آ زہیری درو قبلہ ءَ گا۔ باہو ءَ گو اے دگہ آ درست بلوچی آ چی ءَ۔ قبلہ ءِ نیمگا رو، او۔ بلوچی، ہرچی درو کایا پہ بلوچی ءَ۔ او۔ اے کہ بلوچی ءَ کایا، اے کیچ ءَ ہم یعنی ظاہر باں، بلے کیچ مردماں آ لائنگ ءَ زیادہ چو پسند نہ باں، گوشداراں، بلے مئے کیچ لائنگ ءَ قبلہ ءِ مردم جت نہ کن نہ زان، آ بلکہ آیاں وشا وش ہم نہ باں، پرچا کہ وتی زید و وتی علاقہ ءَ، انچو کہ برزی علاقہ ءِ براہوئی ءَ وتی زبان ءَ جناں، وتی زیریگاں جناں، اے چیز بنت۔ ہاں۔ بلے ہرچی ءَ یا علاقہ ءَ ہستے، حدے ہستے۔ زہیریگان ہم یک حدے آبندے حدودے ہستے۔ ہاں۔ زامران ءَ مثلاً آئی ءِ لائن دگر باں۔ اشکتہ نہ، ہر کہ وتی حساب توکا وتی حساب ءَ جاں، بلے اے یعنی چہ کراچی ءَ چہ دیمینگو کہ من گوشتاں، ہاں۔ اے کایاں اے لائن۔ کوہ سلیمان کہ مئے رودرتکی گالوار۔ آ برزی علاقہ ایں۔ آہانی آئی زہیریگاں نہ جناں۔ نہ جناں۔ آہانی، نہ زاننت بلکل۔ آہانی سروزانی تار ہم دگہ۔ آہانی سروز دگہ رنگا ایں، تار دگہ رنگا ایں، جنگ دگہ رنگا۔ ہر کہ وتی زید و وتی آبداران نہ یا۔ جی۔ نی کہ ہستے اے چیز بند دنیا ءِ توکا، بلے ہر کہ وتی لائن ءَ، بلے چو کہ یعنی اے کیچ لائن کہ پاس انت پسند انت دنیا ءَ، و وہدے شاعراں ہم جتگ انت، او کہ ہستے نا چہ پہلواناں۔ پہلوان بیتگاں، پہلواناں جتگ انت، مثلاً ملا بابگرا بگر، پیرکا بگر، اشاں جتگ انت، سالبیا، رمیا، فیض محمدا، اے مردم وہدا اشرف درا۔ اشرف درا بیتا، اشرف درا یعنی زہری بیتا، اے یعنی معروفیں چیزاں دنیا ءِ تہا۔ اے چیز بیتگ۔ اے سک برز انت۔ اے پدا درست برزے لائنے، برزے زہریگ ءَ ٹپا مڑی ہر وقت۔ اے زیادہ جہلا نہ، زیادہ گوں ٹپا گلائیش ایں۔ یعنی من ترا انگت کہ جستے کناں، چوشیں پہلوان بوتا کہ آئی ءَ چہ ٹپا بستر زہیرگ جتا؟ بلے واجہ، ما وتی تا فیض محمد، فیض محمد ءَ بلکہ ٹپا چہ گوازینتگاں۔ آئی ہمیچو طاقت پور بیتا، چہ ٹپا چہ بلکہ یہ تشے سال یک بسترا برتا۔ من کہ منی نزا یک کسے یک دو بند جاں یک موتکی توکا۔ بلے۔ ما بایدیں کہ رندا ہمیشی را پیش بداراں کہ اے آواز چہ ٹیپا بستریں۔ بالکل، بالکل، اے بیتگا۔ مئے جندا کتا بیتا بچکیا۔ او۔ زانے اے بیتگا۔ پرچا کہ اے سرود کہ وقتی حدا وتی لیب کن، آیا حدا گوازینتا۔ یعنی انگت لنکو جہتا شتا سرود گرگ واسطہ۔ یعنی آخری کنڈگا نہ برتگی گوں۔ اے کتگ شاعرا کتا واجہ۔ پہلوان جتگ۔ او بالکل پہلوان جتگ تو وش گوشیں مردماں۔ برز آواز ایں۔ برز آواز ایں۔ باہو دشتیاری ءِ زہیریگ ءِ چار بند شما چہ فیض محمد بلوچ ءِ توارا گوش داشت انت۔ ہمے زہیریگ ءِ دگہ سئے بند چہ سروز ءَ گوش دارت کہ حاجی صدیق جنتش۔